ناظرین عوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي. ان وقت توهان کي ڪنڊيارو ۾ خبر ڏيندا هلون ته پي پي پارا 18 آڪٽوبر تي ڪراچي ۾ رٿيل جلسي لاءِ پي پي تعلقه ڪنڊيارو پاران ڀرپور شرڪت جو اعلان. ان سلسلي ۾ ڪنڊيارو ۾ منگريا هائوس تي ريس طارق علي منگريو جي رهائشگاه تي اجلاس ٿيو، جنهن ۾ اڳوڻو ٽاؤن چيئرمين پي پي اڳواڻ سيد غلام مرتضيٰ شاه خاص مهمان طور شرڪت ڪئي، جڏهن ته يو سي غلام شاه گانگرا موريا خانواڻ سميت سمورن يونين ڪائونسلن جي ڪارڪنن اڳواڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي، جن ۾ پي پي جي سينيئر اڳواڻ ساهر گانگرو، منظور عباسی، سید دربان شاہ، احسان کوسو، ولی اند گانگرو، جنسار سولنگی، صاحب ڈنو گانگرو، خادم حسین سولنگی، نیاز حسین ابڑو، بین اگوانن کارکنن شرکت کی۔ مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com۔